تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 625. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی و اصغر فرهمند قسمت‌هایی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 625.